بزي مغنيات زي حدا أمالادي ناب أملاخ زقربنا بناتو من ميلاد كأم مدحان نرخبلو من قدي حدا من قدي تدلي مالتي نسو دما ممصا ناي غويتانان مدحانينان يسوع كريستوس نايت ود أملاخ نبلو سالساي أكال سلاسي يسوع كريستوس سموخان كاب دنجل مريم مولادو تدلي مالتي سلازي دما يسوع كريستوس أب كندانا سب كوينو أب كندانا تسقيلو أب كندانا مويتو أب كندانا تسيو دحراي دماني نبي مان أملاخ كرعيلنا أب كندانا آتي مالتي سلازي أملاخنا عنا خرينا كله بأمالادنتنا يمن يدرينا أنت دايلنا بأمالادنتنا يسوع كريستوس يدرينا أمالادنت مالت أب كندي مخان مالت سلازي خانة أب كندي كوينو مقرب ويدما مزراب ويدما نمدحان ويدما خاب حتيات محرت نمركب بقعات متان كتركب ويدما عدل متان كتركب حدا أكلاب كندا خا خوينو دزار ويدما زمال دلكا يدلي سلازي خانة يسوع كريستوس ناز نجارات زي أكندانا غيرو سمعتنا وقدامنا كاب زيافير ربنا كاب ويتنا يسوع كريستوس صغان سلاما نعقدكم ازي بخفل اغلغلوت وانجيل رحبوت بتهرستيان اب فانكوفر كندا بتغرينيا زدالو فنو مدب وانجيل نخلي حجيا وحجيا حجيا طمعت منحان حجيا حجيا وحجيا حجيا طمعت منحان حجيا سلام أملاخ نعخاتكم يهون تغاتاتل توانجيل نقولو بز ساعات زي كم تلمود حاموس نما حلالفو أبستفل عليه بوتا خوينكم نزم الاختزي تكاتاتلو ويدما نمسمع عدل زرخبكم بمجمرتا بشم قويتانا المدحيننا يسوع كريستوس سلام نعخاتكم يهون يمن بز معالتي كل جيزي حاموس استفل عليه زعباتات حزنا كم نمصو لو مدما كم فقد أملاخ بزعبا مملاد زبل زعبا مش مدحان استتاع هذا النجارات كن الزراربينا زيابير مسجن مجمرتا بزعبا مملاد إلنا نحسب كلنا مملاد مالت انتاي مالتي مجمرتا كن ملسكن كلالونا مخنياتو بفلاي أبزوريا مملاد زبل حسابات بمصحف قدسن استفل عليه نهايمانو تكالات دزارو بزح مزراربي أرستين نعو بفلاي كأمس نا يسوع كريستوس تتحازه يسوع كريستوس يمال دلناديو أي مال دلناديو دبل نجارات بفلاي ترجموا خامس من حان تتحازه نجارات أبو زحات سبات استفل عليه عرداد أويد ما استفل عليه عينت مزرارة بخوي نتريخا لو ما علت جنا قديم ناخذ من السوز قبل أن ننتهي ترايلنا من ميلاد مالت ننتهي مالت من ميلاد مالت ننتهي مالت ترايلنا من ميلاد مالت حدا أكل بزعبة خالق وكيلو وي أب كندو خوينو كزارب وي دما خرئن كله من ميلاد نبلو مالتي سلازي من ميلاد ترجمو نتاع مالت تدعيلنا حدا سب أكند خالق سب كوينو وي دما حدا أكل أكند خالق أكل كوينو نعو وكيلو بزعبا دهونه قداي كزارب كله وي دما خرئيلون كله ازي من ميلاد تبحيلو يطوع أب كندي كوينو ألو مالتي اوكي من ميلاد من تايكونه تاتي ددلي بزعبا من ميلاد إذا خاب كونه ترجمو من ميلاد عميك أب كم يكونه تات أب كم يزبل نجارات يخم من ميلاد ددلي من ميلاد ويد ما أمالاد النت زاد ليلو إتي زمالة دلو زلو أكل بزعبا إتي ملجا زاد ليلو زلو قداي بعلو خزارة ويد ما خقرب بقعات أنت أزيبلو من ميلاد يدلي مالج
ምምላድ ዘድልየሉ ኩነት እንታይ እንተዳኢልና እቲ ምምላድ ዝደሊ ዘሎ አካል ወይ ድማ እቲ ምምላድ ዝደሊ ዘሎ ሰብ ብዛዕባ እቲ ጉዳይ እቲ ባዕሉ ክቀርብ ወይ ድማ ክዛረብ ብቕዓት ምዘይህልዎ ወይ ድማ ክእለት ምዘይህልዎ ካልእ ሰብ ወይ ድማ ካልእ ኣካላት ክንድኡ ክዛረበሉ ከሎ እዚ ምምላድ ኢልና ንፅውዖ ማለት ስለዚ እምበኣር ኣብ ምንታይ ኩነት እንተዳኢልና ብቕዓት ኣብ ዘይህልዎ ወይ ድፍረት ኣብ ዘይህልዎ ወይ ድማ ክኣቱ ወይ ድማ ክቀርብ ኣብ ዘይክእለሉ ካልእ ኣካላት ክንድኡ ክኣቱ ከሎ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ኩነታት እዩ ድድለይ ማለት እዩ ምምላድ ብቕዓት ኣብ ዘይምህላው ክእለት ኣብ ዘይምህላው ወይ ድማ ድፍረት ኣብ ዘይምህላው ወይ ድማ ነቲ ነገራት እቲ ብቑዕ ከይ እንተዳደይ ኮይንካ ካልእ ክገብረልካ ከሎ ወይ ድማ ካልእ ኣካል ከድልየካ ከሎ ዝማለት ደልካ ምምላድ ኣብ ከምዚ ኩነታት ይደድሊ ማለት እዩ ንምንታይ እዩ ምምላድ ዘድሊ ኦኬ ምምላድ ኣብ ከመይ ኩነታት ይደድሊ ንምንታይ እዩ ምምላድ ደድሊ ምምላድ ዘድልየሉ ምክንያት እቲ ምምላድ ዘድልዮ ዘሎ ኣካል ካብቲ ምምላድ ዝቕበል ዘሎ ሰብ ዝሓቶ ሕቶ ምዝህልዎ ወይ ድማ ዝኾነ ገበን ወይ እውን በደል ምዝህልዎ ምሕረት ወይ ድማ ድላይ ምድሓን ክህልዎ እንከሎ ማለት ስለዚ ምምላድ ደድልየሉ ጉዳይ እንታይ እንተዳኢልና እቲ ድማለደሉ ዘሎ ሰብ ወይ ድማ እቲ ምምላድ ድደሊ ዘሎ ሰብ ብዛዕባ ሓደ ጉዳይ ወይ ድማ ሓደ ነገራት ንምቕባል ድልየት ምዝህልዎ ወይ ድማኒ በደል ወይ ድማ ገበን ምዝህልዎ ምሕረት ምዝደሊ ካልእ ኣካል ብዛዕባ እዚ ነገራት እዚ ኣብ ክንድኡ ኮይኑ ክቐርብ ከሎ እዚ ምምላድ ይበሃል ስለዚ ምምላድ ድድልየሉ እምበኣር ገበን በደል ወይ ድሌት ናይቲ ምምላድ ድደሊ ዘሎ ኣካል ወይ ድማ ሰብ ምዝህሉ እዩ ምምላድ ደድሊ ማለት እዩ ስለዚ ኣብ ዙርያ ምምላድ እዞም ነገራት እዚኦም ካብ ኮኑ መጽሓፍ ቅዱስ መሰረት ናይ ሰብ ኣማላዲ መን እዩ መጽሓፍ ቅዱስና እንተዳርኢናዮ ኣብ መጽሓፍ ቅዱስና ኣማላዲ ተባሂሉ ዘሎ ወይ ድማ ብምምላድ ተፈሊጡ ዘሎ ኣብ ክንዲ ሰባት ዘማልድ ኣብ መጽሓፍ ቅዱስና መን እዩ እንተዳኢልና ኣብ መጽሓፍ ቅዱስና ብንጹር እንረኽቦ ተደጋጊሙ መልእኽቲ ብዛዕባ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ናይ ሰብ ኣማላዲ ከም ዝኾነ ኣብ ክንዲ ሰብ ከም ዘማለደ ወይ ድማ ኣብ ክንዲ ሰብ በጃ ከም ዝሓለፈ መጽሓፍ ቅዱስ ይነግረና ስለዚ መጽሓፍ ቅዱስ መሰረት እምበኣር ተዳርኢናዮ ኣማላዲ መን እዩ ተዳኢልና ኢየሱስ ክርስቶስ እዩ ገለ ጥቕስታት ክንርኢ ኣብ ዕብራውያን 7 ምዕራፍ ፍቕዲ 25 ከምዚ ዝብል ጽሑፍ ኣሎ ስለዚ ድማ እቶም ብኡ ኣቢሎም ናብ ኣምላኽ ዝመፁ ስለዚ ድማ ነቶም ብኡ ኣቢሎም ናብ ኣምላኽ ዝመፁ ኩሉ ግዜ ምእንታኦም ክልምን ዝነብር ስለ ዝኾነ ፈጺሙ ከድሕኖም ይከኣሎ እዩ ይብላል ታ ክልምን ዝነብር ስለ ዝኾነ ነቶም ብኡ ኣቢሎም ናብ ኣምላኽ ዝመፁ ምእንታኦም ክልምን ይነብር ስለ ዝኾነ ፈጺሙ ከድሕኖም ኢልዎ ደሎ ኣብዚ ንጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ማለት እዚ ክልምን ዝብል ሓሳባት ኣብዚ ተጠቂሙሉ ደሎ ይማልድ ማለት እዩ ኣብ ክንድኦም ማለት እዩ ብኡ ኣቢሎም ናብ ኣምላኽ መታን ክመፁ ንሱ ግን ኣብ ክንድኦም ኮይኑ ይረኣየሎም ማለት እዩ ስለዚ ንሳቶም ብኡ ኣቢሎም እዮም ክመፁ ዝኽእሉ ማለት እዩ ካልኣይ ኣብ ሮሜ 8 ምዕራፍ ካብ 33 እስካዕ 34 ከምዚ ዝብል ቃል ኣሎ ነቶም ሕርያት ኣምላኽሲ ዝኸሶም መን እዩ ኣምላኽ እዩ ዘጽድቕ እቲ ዝኹንን ከመን እዩ ክርስቶስ ኢየሱስ እዩ እቲ ዝሞተ ዕረኻ ምውታት እኳ ዝተንስአ ኣብ የማን ኣምላኽ ኮይኑ እውን ምእንታና ዝልምን ዘሎ እዩ ስለዚ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ክንርኢ ከለና ንሱ ካብ ምውታት ዝተንስአ ኣብ ክንዳና ኮይኑ ከዓ ኣብ የማን ኣቦ ይማልደልና ዘሎ እዩ ኢሉሎ ማለት እዚ ክንዛረብ ከለና ብዛዕባ እንታይ ኢና ንዛረብ ዘለና እንተደኣይልና ብዛዕባ ሚስጥረ ስጋዌ ናይ ኢየሱስ ክርስቶስ ኢና ንዛረብ ዘለና ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ ኣብ ክንዲ ሰብ ካብ ድንግል ማርያም ተወሊዱ ሰብ ከም ዝኾነ ካብ ምውታት ምስተስአ እንኮላይ ከዓ እቲ ሰብ ምዃኑ ከም ዘይቋረፀ ጥራሕ መለኮት ኮይኑ ዘይኮነሲ ካብ ዒንቶም እናረኣይዎ ሰብ ኮይኑ ከም ዝዓረገ ኣብ የማን ኣምላኽ ድማ ተቐሚጡ ከም ዘሎ መጽሓፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ ስለዚ እቲ ሚስጥረ ስጋዌ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ክንዲ ሰብ ምዃኑ
أكند سب كأسب كويني يقتل مهلاو سلمن تايو تدعيلنا بعر نبعلو اتم ميلاد مالت انتاي مالت تدعيلنا اتي أكندي زبل حساباتي مالت مسرتون يسوع كريستوس كاب دنجل مريم توليدو سب كوينو خمت زدليو أكند سبي يسوع كريستوس كاموتات مستسع سب كوينو مقصال زدليو دلوخ أكند سب سلازتي باتي ناي تسبئت ناي يسوع كريستوس ويدما باتي فتصوم سب مخان ناي يسوع كريستوس ات ملكوت بزعبات ملكوت او بحري ديكونس بزعبات سب او بحريو سب كوينو مقصالنا يسوع كريستوس انتا يزملكتنا انت دايلنا اب كندانا كوينو ويدما اب كند سب كوينو اب كندتي بعلو خقرب زي كاله اب كندو كوينو قريبو اب قدمي እግዚአብሔር ይራአየልና ከምዘሎ ወይድማ ይማልደልና ከምዘሎ ወይድማ ይለምነልና ከምዘሎ ተዛሪቦ ደሎ ቃል እግዚአብሔር ማለት ስለምንታይ ምክንያቱ አቀዲምና ዝተዛረብናዮ ወይድማ ዘሐነጽናዮ ሐሳባት አሉ ምምላዳ ምንታይ ኩነታት ይደድልኝ ተዳይልና እትዝማ ምምላዝ ደሊ ዘሎ አካል በቃት ምዘይህልዎ ወይድማ ኸእለት ምዘይህልዎ ወይድማኒ ቀርብ ምዘይክእል አብ ክንዱ ካለ አካል ቀርበሉ ከሎ ምምላድ ንብሎ ማለት ለምሳሌ በቲ ናብራና ዘጋጥመና ምሳሌ ወሲድና ክንዛረብ እንድሕር ኮይና ትርጉሙ እንታይ ማለት ተዳይልና ለምሳሌ አብ ጉዳይ ስራሕ ክኸውን ይኽእል ወይ ድማ ቤት ትምህርት ክኸውን ይኽእል ብዙኾነ ጉዳይ ቤት ጽሕፈት ክኸውን ይኽእል ድኾነ ምስላጥ ምስትደሊ እሞ ንስኻ ግን ናብቲ ቦታ አቲኻ ነቲ ሰብ ክትዛረቦ ብቃት ዘይብልካ ወይ ድማ መንገዲ ዘይብልካ ክኸውን ይኽእል ማለት ስለዚ እታ ካልአይቲ አማራጭ ይተላትካ እንታይ አንተ ዳይልና ነቲ ሰብ አፍልጦ ዘለዎ ወይ ድማ ናብቲ ቦታ ከአቱ ብቃት ዘለዎ ወይ ድማ አብኡ ከአቱ ዕድል ዘለዎ ሰብ ንዑ ተጠቂምካ ብዛዕባ ጉዳይካ ከተቅርብ ትኽእል ኢኻ ማለት ስለዚ ትሰብ ከምኡ ክገብረልካ ከሎ እንታይ ይገብራሎ እንተ ዳይልና አክንዳኻ ይማልደልካሎ ማለት ስለዚ ምምላድ እምበአር እዚ ካብ ኮነ ትርጉሙ ኢየሱስ ክርስቶስ እንታይ ይገሩ አብ ክንዳና እምበአር እንተ ዳይልና ቀዳማይ ካብ አዳማት ሒዙ ሰብ ካብ አምላኽ ስለስተፈለ በገዛ ርኡስኻ ናብ አምላኽ ክቀርብ ስለዘይከአለ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኮይኑ እንተ ዳይልና ካብ መጀመርታ አትሒዙ አብ ክንዳና አብ ቀድሚ እግዚአብሔር ክራአየልና ሰብ ኮይኑ አክንዳና ሞይቱ ሰብ ኮይኑ አክንዳና ተሰቂሉ ሰብ ኮይኑ ኻኒ ካብ ሙታት ምስተስአ እንኮላይ ሰብ ኮይኑ ኻኒ አብ የማን አምላኽ ይቅመጥ ከም ዘሎ መጽሐፍ ቅዱስ ነጊሩና አለ ማለት ምንትዚ ታንተ ወይ ዘንበብናዮ ጽሑፍ እንደጊምና አንተ ዳሪናዮ ከምዚ ዝብል ሐሳባት አለ ነቶም ሕርያት አምላኽ ዝኸሶም መንዩ ምስበለ ከምዚ ኢሉ አምላኽ ይትዘጽድቅ እቲ ዝኹንን ከመን ምስበለ ክርስቶስ ኢየሱስ እቲ ዝሞተ ራእይ ዋሕጅ እቲ ዝሞተ እረኻ ሙታት እኳ ዝተንስአ ምስበለ አብ የማን አምላኽ ኮይኑውን ምእንታና ዝልምን ዘሎ እዩ ሕጂ አብ የማን አምላኽ ኮይኑ ዝብሎ እንታይ ተዳይልና ኢየሱስ ክርስቶስ በቲ ትስብእትናቱ ወይ ድማ በቲ እንኮላይ ሰብ ምዃኑ ማለት ስለዚ ምምላድ ደድለየና ምክንያት እንታይ ተዳይልና እምበአር ካብ አዳማት ሒዝና ንሕና በኃጢአትና ንበደልና ናብ አምላኽ ክንቀርብ ስለዘይከአልና ካብ አምላኽ ከአ ስለስተፈለና በዚ ምክንያት እዚ ሓደ አማላዲ ናብ አምላኽ ዘቅርበና ብናቱ ምምላድ ከአ ምድሓን እንረኽበሉ መንገዲ ሓደ መንገዲ ተደሊ ማለት እዩ ንሱ ድማ ምምፃእ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ናይቲ ወዲ አምላኽ እንብሎ ሳልሳይ አካል ስላሴ ኢየሱስ ክርስቶስ ሰብ ምዃን ካብ ድንግል ማርያም ምውላዱ ተደልዩ ማለት እዩ ስለዚ ድማ ኢየሱስ ክርስቶስ አብ ክንዳና ሰብ ኮይኑ አብ ክንዳና ተሰቂሉ አብ ክንዳና ሞይቱ አብ ክንዳና ተሲዩ ዳሕራይ ድማኒ ናብ የማን አምላኽ ክራአየልና አብ ክንዳና አቲ ማለት ስለዚ አምላኽ ንዓና ክርኤና ከሎ በአማላድነት ናይ መን ይድርኤና እንተ ዳይልና በአማላድነት ናይ ኢየሱስ ክርስቶስ ይዝርኤና አማላድነት ማለት አብ ክንዲ ምዃን ማለት ስለዝኾነ አብ ክንዲ ኮይኑ ምቕራብ ወይ ድማ ምዝራብ ወይ ድማ ንምድሓን ወይ ድማ ካብ ሓጢአት ምሕረት ንምርካብ ብቕዓት መታን ክትረክብ ወይ ድማ ዕድል መታን ክትረክብ ሓደ አካል አብ ክንዳኻ ኮይኑ ድዛረብ ወይ ድማ ዝማልደልካ የድሊ ስለዝኾነ ኢየሱስ ክርስቶስ ነዚ ነገራት እዚ አብ ክንዳና ገይሩ ምክንያቱ ንሕና ካብ አዳማት ሒዝና ካብ እግዚአብሔር ስለስተፈለና ናብ አምላኽ ክንቀርብ ከአ ብቕዓት ስለዘይነበረና ናብ አምላኽ ክንቀርብ ከአ ዕድል ስለዘይነበረና ናብ አምላኽ ክንቀርብ ከአ መሰል ስለዘይነበረና ኢየሱስ ክርስቶስ አብ ክንዳና ሞይቱ ካብ ሙታት ተሲኡ አብ የማን አምላኽ ከዓሪቡ ምእንቲ እዚ መጽሐፍ ቅዱስ ኣብ ሮሜ 3:23 ክዛረብ ከሎ ኩሎም ሓጢኦም ክብሪ አምላኽ ስኢኖም ኢሉ መጽሐፍ ቅዱስ እንተ ዳሪኢናዮ ኩሎም እንተ ዳኢሉ ዋላ ሓደ ሰብ በገዛ ርእሱ ናብ እግዚአብሔር ክቀርብ ብቕዓት ዘለዎ የለን ማለት
كلهم يمتاي كوينهم تدعينا حاتيوم سلازي دما كلهم سلازي حاتو دما ولا حدا سب دما ناب أملاك قرب زغل يلن بجزاء رؤسهم عليه سلازي دما يسوع كريستوس ممتع كم سب كوينو كاب دنجل مريم مولاد أدليو كاب دنجل مريم توليد دما أكن دانا خون ويد ما أكن دانا خموت أكن دانا خسكال أكن دانا ختس أكن دانا خرعيلنا أكن دانا دماني كمال دلنا ناب أملاك نمقرب دما بقعت كهبنا ويد ما عدل كهبنا يسوع كريستوس تراعي بقوقي سلازي بزي تفلالي من قدين من ميلاد ويدماني ناب أملاخ نمقرب بقعات زلوهم كال أكل والحدي إلا بمسرته يسوع كريستوس اندحر عب كندانا تسالسي أكل سلاسي نسو اتودى أملاخ أكندانا سب خون انت دعت دلي ويلناخ نمن تاي كال أمالادي يدلينا كال أمالادي ويدما ناب أملاخ قربنا زغيل ويدما نمسلق عدل كبنا زغيل كال أكل انت دعا نيرو كو يسوع كريستوس ممتعي مدلين نير كالا أكل كمال دلنا ويدماني ناب أملاك كقربنا ويدما مدحان كوهبنا زغل أكل وان حدث لزين سب زعبا جزاء رؤسو ترايو أو كريم إجزاء حيزو قرب زغل أنت عايز دحين كوين خان جزاء رؤسو يدحين صدق أنت عدلي وخان جزاء رؤسو يوزع صدق مبرن خالي سب كصدق أيكلني من الباش كعب تمرتو من قد صدق خون خل بهيوت أنت حلي خاك كند سب كتصلي خل مبر أو كريم إجزاء صدق كهب زغل ويدما أو كند كوين قرب زغل جن ولا حدا سبيلن مغنياتو كل سب زعبا جزاء رؤسي مقرب دلي لازم يتصحب قدسهم بعر كلهم حاتيهم كبر أملاخ سئينهم إلو مالج سلازم بعد تقدامي سلمنتايو يسوع كريستوس كما مالادي تباحيلو ويد ما سلمنتايو كاب دنجل مريم توليد أو كندانا مويتو تسيو سلازم دم أبي مال أملاخ درعيلنا دمال دلنا دلون تدعيلنا بعد كاب أدامات حيزو السب كاب أملاخ سلستفلي بجزاء رسول ما ناب أملاخ كقرب سلازي كعلى ناب أملاخ متان كقربنا يسوع كريستوس إذن جرات زي قالي متان داخل جبرنا أنت دعيلنا صدقي كهبنا ناب أملاخ متان قبلات كجبرنا دماء يسوع كريستوس إذن جرات كيا صدقي مالت انتاي مالت انت دعيلنا كنمي إجزاء أبيهر تقبلنا مركبي أو كنمي إجزاء أبيهر بجزاء رأسنا تقبلنا كنركب سلازي كعلنا يسوع كريستوس جن كموتات بمثل ساعدن أب كندانا انتاي كوين انت دعيلنا ناب يمان أملاخ كموتات مستسئ ديو سلازي دما نحنا بوا بيلنا ناب أملاك كنمت نخل بوا بيلنا دما ناب أملاك كنقربلو نخل عدل توحيبنا مالتي ما انت زعما صحاب قدس كزارب كله اب لعلي يكون اب تحتي ويدما اب كله بجكا يسوع كريستوس كال مدحني كمزيل ززاربنا مالتي مخنياتو يسوع كريستوس راح كند سمتاي سلازخونه انت دعيلنا سلازموته مالتي سالساي تدارينا يودماني كاب كفو متان كدحننا ويدماني مدحان متان كهبنا يسوع كريستوس انتاي كوين انت دعيلنا اب كندانا كوينو ويدما اب كندانا امالاد كوينو اذا لو ما علت حد نغرات كنغركم بزي تفلالي مغنيات ابزي تفلالي بوتا خوينكم نزي عدل زين مسمع عدل زرخبكم سبات لو ما علتي يسوع كريستوس يمالدلنا يو مالت انتاي مالت دعيلنا بجكو خال امالاد خمزيله بجكو خالنا بأملاك قربنا زخل كم زيل كال مدحان خم زيل لأي مصحف قدس زاربنا مو سلازي لو ما علتين يسوع كريستوس كم نايب حتى مدحان يخون ويتخون من غيركم من تلع تقبلكم مو ازي يسوع كريستوس ترايو زمال دلنا نو أملاك زقربنا نسو ترايو إلكم من تدع أمينكم بؤو بمؤمنكم تراح نايزل العالم هوت كترخبوا تقوليكم بود ما نو أملاك ناي مقرب عدل كترخبوا تقوليكم نعو قديفنا قالوت أمالت زبحلو انت دع غيرنا جنا اتي قندي منقدي ناي مملاد ويد ما ناب املاخ زقربنا سحيتنا يو سلازلونا اتي منقدي سحيتنا يو لنا مالتي لومي كنملس قد لنا لومي نتي قندي قداماي نمملاد مخنيات ويد ما ناب املاخ نمقراب مخنيات زخننا اب كندانا سب كوينو زمصه كاب دنگل مريم زتولده اب كندانا زموتن زتنسئن يسوع كريستوس كنقبلو يغبانا بعر بز نغرات زين تردينا يسوع كريستوس طرح كندانا خمس موته قال ازموتلنا اكل كم زيل نسو طرح قدمي እግዚአብሔር كقربنا بقعت كم زلو قال اكل ግን قرب تلع خوين نغزا ارتو طرح يزو خمس قرب اب كند دبحال ግን يسوع كريستوس طرح مخانو تردينا نزي نغرات زدما بملؤ لبنا تدع تقبلنايو نسو يتحقيلنا تدع امينا بدحر زقال زصلي ጸሎት مسانا حبيركم كتصلي تخوليو املاخ يبارك اب استفلالي في العالم بمخان نزم مدبنا تكتاتلو زلهم تكتاتلتنا بزلومي توهبه ملختي
ንክርስቶስ ኢየሱስ ከም ጎይታኹምን ናይ ብሕቲ መድሓኒኹምን ክትቅበሉ ፈቃደኛታት ዝኾንኩም ኣብ ዘለኹም ቦታ ብምዃን ምሳና ከምዚ ብምባል ሓቢርኩም ክትጽልዩ ትኽእሉ። ሓቢርና ንጸሊ። ሰማይን ምድርን ኣብኡ ዘሎ ኩሉ ዝፈጠርካ ኣምላኽ ስለዚ ዕድል እዚ ኣዝየ የመስግነካ። ኃጢአተኛ ምዃነይ ድማ የእምን። ኃጢአተይን በደለይን ይቕረ ብምባል ክትቅበለኒ እጽሊ። ንክርስቶስ ኢየሱስ ኣብ ድንግል ማርያም ከም ዝተወልደ ምእንቲ ኃጢአተይ ከም ዝሞተ እቲ ጽድቀይ ድማ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምዉታት ከም ዝተንስአ ናብ ሰማይ ከም ዝዓረገን ድሓር ድማ በርድ ከም ዝመጽእን ንኣምን ኣለኹ። ከም ጎይታይን መድሓኒየይን ድማ ይቕበሎ ኣለኹ። ስለ ዝተቐበልካኒ ድማ ኣመስግን ኣለኹ። ኣሜን። ስለምክትታልኩም እግዚአብሔር ይባርክኩም። ብርግጽ እዚ ክወሃብ ዝጸንሐ ቃል ልብኹም ተረቲዑ ንጎይታ ኢየሱስ ክትስዕቡ ዝወሰንኩም ተወሳኺ መብርሂ ምእንቲ ክትረኽቡ በዚ ኣብ ስክሪን ተጻሒፉ ዘሎ ቁጽሪ ቴሌፎን ደው ኢልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም። ኣብ ዝመጽእ መደብና ክሳዕ ንራኸብ ኣምላኽ ምስኩላትና ይኹን። ኣሜን።